بلوچستان ءِ اے دگہ شہرانی وڑا تربت شہر ءَ ہم ڈسٹرکٹ کونسل کیچ ءِ 34 مخصوص نشستانی سرا گچین کاری بوگ ءَ اِنت۔ ضلع کونسل کیچ ءِ زالبولانی 24 سیٹانی سرا 56 زالبولانی میان ءَ مقابلہ بوگ ءَ اِنت۔ ڈسٹرکٹ کونسل کیچ ءِ چار دہکانانی سیٹاں 16 امیدواراں گچین کاریاں بہر زرتگ۔ ریٹرننگ افسر کیچ ءَ گوشتگ، ڈسٹرکٹ کونسل کیچ ءِ ورکرانی چار سیٹانی سرا 22 امیدوار دیم پہ دیم اَنت۔ ڈسٹرکٹ کونسل کیچ ءِ اقلیتانی چار مخصوص سیٹانی واستہ پنچ کاگد جم دئیگ بوتگ، آ رد کنگ بوتگ اَنت۔ ضلع کونسل کیچ ءِ کل ممبر کچ 68 اَنت۔ 34 مخصوص سیٹانی سرا گچین کاری بئیگ ءَ اِنت۔ پیپلز پارٹی ءِ سپورٹرانی حمایت کنوکانی کچ 32 گوشگ بوگ ءَ اِنت۔ نیشنل پارٹی، آزاد پینل، حاجی اکبر آسکانی پینل ءُ اتحادیانی حمایت کنوکانی کچ 25 گوشگ بوگ ءَ اِنت۔ بی این پی مینگل، بی این پی عوامی، یکجہتی پینل ءُ اتحادیانی یو سی چیئرمینسانی کچ 23 گوشگ بوگ ءَ اِنت۔ ہاسیں سیٹانی سرا گچین کاری ضلع کونسل کیچ ءِ ہال ءَ بوگ ءَ اِنت۔ سیکورٹی ءِ ہاسیں انتظام کنگ بوتگ۔ ضلع انتظامیہ کیچ ءُ پولیس افسر ہم جاورحالاں چارگ ءَ اَنت۔ چوش کہ سرجمیں صوبہ ءَ گچین کاری ءِ بارہ ءَ صوبائی الیکشن کمشنر بلوچستان شریف اللہ ءِ گوشگ اِنت، بلوچستان ءِ 35 اضلاعاں ڈسٹرکٹ کونسل ءِ مخصوص نشستاں زالبول، دہکان، پوریاگر ءُ غیر مسلم ءِ سیٹانی سرا گچین کاری مروچی 22 جون 2023 ءَ بئیگ ءَ اِنت۔ مخصوص نشستانی سرا زالبولانی 289 نشستانی سرا 522 کاگدات نامزدگی جم دئیگ بوتگ۔ دہکانانی 47 نشستانی واستہ 190 کاگدات نامزدگی جم بوتگ۔ پوریاگرانی 47 نشستانی سرا 196 کاگدات نامزدگی جم بوتگ۔ چوش کہ اقلیت ءِ 47 نشستانی واستہ 93 کاگدات نامزدگی جم دئیگ بوتگ۔ وش نیوز کیچ۔